بسم الله الرحمن الرحيم. अली पौड़ी जिला लिया शाम
ਮੈਂ ਉਹ ਤੇ ਪੈਣ ਮੈਂ ਦਿੰਦੇ ਨਾ ਦਿੰਦੇ ਬਾਬਾ ਪਿੱਛੋਂ ਖਲਵਾਈ ਦੂੰ ਸ਼ਾਬਾ ਬੱਟੀ ਸ਼ਾਬਾ ਬੱਟੀ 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 ਬਾਬਾ ਪਿੱਛੋਂ ਖਲਵਾਈ ਦੂੰ ਸ਼ਾਬਾ ਬੱਟੀ ਸ਼ਾਬਾ ਬੱਟੀ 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 ਬਾਬਾ ਪਿੱਛੋਂ ਖਲਵਾਈ ਦੂੰ ਸ਼ਾਬਾ ਬੱਟੀ ਸ਼ਾਬਾ ਬੱਟੀ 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 ਠੀਕ ਹੈ ਦਿਰਖਾਣਾ ਨਿਕਲੇ ਗਾਇਆ ਦਿਰਖਾਣਾ ਨਿਕਲੇ ਗਾਇਆ ਸਮਾਨ ਲੈਕੋ ਮਾਸਟਰ ਉਹਨਾਂ ਦੀ
چلو جی فیصلہ دوئی پگڑی دے حقدار افسر موچی تے ملک برکت علی حساب تری پگڑی تے چھپیسل انعام مار فہیم بان نور کال اور آئی دکھے اگر کوئی ججہ نو کوئی غلط فہمی ہوئی تو جناب امام حاضر ہے کوئی فیصلہ کرانے ہو جائے ترمیم ہو سکتی ہے حقدار ہزار روپیہ بمائے پگڑی بہت بہت مبارکہ دوسرا نمبر ملک برکت علی صاحب دا جوڑی والا سر عباس موچی پگڑی بمائے 500 روپیہ دوسرے نام حقدار میری پگڑی ہو حقدار مار فیم آباد نول اپنا پرہیز محسوس کرو جی شکر صاحب ہمارے پاس کرنے کا سر مہربانی مہمان نوازی کا شکریہ رحمان مووی میکر بیرو ضلع چنگ پورے میلے کا ریکارڈ شدہ پروگرام شکریہ جی